Ok. Donc, commençons. Donc, tout d'abord, première notion à connaître, c'était les constituants de l'atome. Ça veut dire quoi? Qui a une idée? C'est quoi les constituants de l'atome? نياج إلكتريك إلى نويو. مظبوط، نويو et nuage électronique. الواحد يشوف فيه بقلبها. يعني النياج النويو سوري في بقلبه لي نيوكليون اللي هن نوعين، نيوترون والنياج électronique contient des électrons. أكيد بدنا نعرف الكاركترستيك تبعهم، يعني إنه النيوترون عنده ماس بس ما عنده شارج، ما هيك؟ با دو شارج. اوكي، عنده une masse 1 إذا بدكم، une masse يا 1 U. اوكي، البروتون عنده une charge plus 1 أو 1 plus حسب ما هن بيعطوكم، يا plus 1 أو 1 plus حسب. وعنده une masse 1 U. بينما الإلكترون عنده une charge moins 1 أو 1 moins حسب ما هن بيعطوكم. une masse négligeable، une masse négligeable يعني تقريبا ما بنحسبها. فمن هيك عنا الA هو nombre des nucléons هيك، أو بنسميه nombre de masse. Z اسمه nombre de charge لأنه هو بيعطيني الشارج نيوكليير، أو بنسميه nombre des protons، بس اسمه المضبوط هو شو؟ numéro comment on cherche le nombre des neutrons? هو A-Z ما هيك؟ nombre des neutrons égale A-Z. اوكي، طيب إذا طلبوا منكم calculer la charge du noyau, comment vous écrivez? Vous répondez charge du noyau égale charge des شو؟ des protons، لأنه النيوترون ما عندهم شارج، صح؟ égale شو؟ égale nombre de protons fois charge d'un proton. فإذا كل مرة بيكون عندنا charge des protons، charge du noyau سألونا عنه، نقول إنه charge du noyau égale charge des protons، والcharge des protons égale شو؟ nombre de protons fois charge d'un proton، يلي هن Z مبدئيا فوا ال1 بلس أو البلس 1 اللي بيكونوا عاطيني، يا بلس 1
يا 1 بلس حسب ما هن يعطونا. إذا كنت بلس 1 شو بيطلع الجواب؟ هون بلس زد، وإذا كنت 1 بلس بيكون زد بلس. أوكي. الشارج دو نياج إلكترونيك هو شارج دي شو؟ لا ميم شيما، شو بدي أقول؟ شارج دي شو في بقلب النياج الإلكترونيك؟ زي شارج نيجاتيف. شارج دي إلكترون يعني. شارج دي إلكترون égal nombre des électrons fois charge d'un électron. يعني Z fois moins 1 أو 1 moins حسب ما هن يكونوا عاطينا بالدنيا، يعني moins Z. Z moins. وآخر شيء بيطلبوا منا charge de l'atome. إذا سألونا الشارج de l'atome كله سوا بتقولوا égal charge du noyau plus charge du nuage électronique، يعني égal الجواب اللي طلع معي للنويو هو بلس زد بلس الشارج اللي طلع معي للنياج الإلكترونيك هو موان زد égal 0. L'atome est électriquement اوكي. فاذا هيدا الاسئله اللي ممكن ينسالوا عن الاتوم بدون ما ندخل بتفاصيل الالكترونات. فاذا بس كشارج هذا اللي بنسال عن الشارج دو نويو، الشارج du nuage électronique, charge de l'atome tout entier. Ok. L'électroneutralité. On démontre l'électroneutralité de l'atome par calcul بهذه الطريقة. إذا سألنا عن الماس قليل تنسأل، بس إذا سألنا عن الماس نفس الشيء، بنقول ماس de l'atome égale masse du noyau plus masse du nuage électronique. نرجع بنقول إنه الماس du nuage électronique est négligeable، لكن الماس de l'atome égale الماس du noyau. الماس du noyau من شو جاي؟ هو الماس des protons plus masse des neutrons. اوكي، رح اكتبها على السريع ما شيء حتى لو ما كثير تنسأل. ماس égal masse noyau plus masse du nuage électronique اللي هي négligeable. إذا بفضل بس الماس du noyau. Il reste seulement la masse du noyau. شو بيساوي الماس du noyau؟ هو الماس des protons plus la masse des neutrons. مثل ما عملنا بالشارج، شو كنا نقول؟ كنا نقول مثلا charge des protons égale nombre de protons fois charge d'un proton. هون الشارج des électrons كنا نقول nombre des électrons fois charge d'un électron. فإذا هون masse des protons شو رح اكتب محلها؟ رح اكتب nombre des
proton fois masse d'un proton plus محل الماس دو نيوترون شو بكتب؟ nombre des neutrons fois masse d'un neutron. Nombre de protons هو Z. شو الماس d'un proton هو 1U مثل ما شفنا بالأول 1U. اوكي plus شو النومبر دو نيوترون هو A moins Z. شو الماس d'un neutron هو 1U. Donc après calcul je trouve ZU plus AU moins ZU, les AU. Donc la masse d'un atome égale AU. من هيك سمينا ال A nombre de masse أصلا لهالسبب هيدا. Ok, donc comme ça on termine avec les constituants de l'atome. On passe à les électrons et l'étude du nuage électronique. Qu'est-ce qu'il faut savoir à propos de la répartition des électrons dans le nuage électronique? مين بيتذكر؟ مين بيقول لي؟ Qu'est-ce qu'il faut savoir? Il faut savoir que les électrons sont répartis sur des quoi? Sur des niveaux. Des niveaux, des couches électroniques. مظبوط؟ فإذا les électrons sont répartis sur des couches électroniques. نسميهم كمان niveau d'énergie. هلا نحن en classe EB9 on s'intéresse seulement à 4 niveaux qui sont K, L, M et N. K contient 2, L contient 8 au maximum, M contient 8 dans cette classe et N contient 2 dans cette classe. On retient seulement K2, L8, M8, N2. Ok. Et on écrit la configuration électronique de chaque atome. De Z égale 1 jusqu'à Z égale 20. On peut calculer. On peut écrire ça. Répartition électronique. هي اسمها configuration électronique. À quoi sert la configuration électronique? Elle sert à classifier les atomes dans un tableau périodique. Ok? Donc, d'après la configuration électronique, on place les éléments dans le tableau périodique. خلونا نعمل أنا وياكم التابلو بيريوديك هون. نرسمه أنا وياكم. حنرسم تابلو حنحط فيه 4 سطور بما إنه عندنا K L M N كل سطر هو واحدة منهم. رح زيد سطر بس مشان أكتب فيه رقم الكولون. وعندنا 8
اوكي كمان راح زيد واحد مشان نكتب فيه رقم البريود. اوكي فاذا هون راح اكتب بريود 1 هون 2 هون 3 وهون. هون راح اكتب جروب وهون 2 3 4 5 6 7 8. هلا اول اليمون يلي هو الهيدروجين عنده زد ايجال 1. الكونفيجراسيون الالكترونيك تبعيته هي K1 K1. Il est placé dans la période 1 et le groupe 1. Pourquoi? Parce que il possède un seul niveau K, لكن هو période 1. Il possède un seul électron sur sa dernière couche, donc il est au groupe 1. Donc le groupe هو nombre des électrons sur la dernière couche, بينما البريود هي شو؟ هي le nombre de couches. إذا أخذنا مثلا الليثيوم 3، فإذا الهيدروجين عنده أصلا 1، الليثيوم عنده 3 هون. ايش حطيته هون؟ خلونا نطلع مظبوط. K 2 L 1 حطيته K 2 L 1. اوكي K 2 L 1. لكن je compte le nombre de couches KL 2 ما هيك؟ معناتها période 2. Qu'est-ce qu'il a sur la dernière couche? Un électron, donc le groupe 1. Ok. Beryllium 4. ليش il faut le placer là? خلينا نشوف ليش. K2 L2 مظبوط. K2 L2 يعني عنده 2 couches يعني مظبوط. il se trouve dans la période 2 وعنده 2 électrons يعني il se trouve dans le groupe 2. ok. Le bore 5 2 L3 لأنه ال L فيها تساوي لحديت الويت. هون في 3 ساعة 3. فإذا 2 couches يعني période 2 و 3 électrons périphériques يعني groupe 3 et ainsi de suite. بنكفيهم كلهم. فيكم تعبوه كله إذا بدكم أنتم تعرفوا تعبوه. في عنا exception وحدة هي هون الهيليوم عنده 2 لكن configuration électronique K2 لكن عنده كوش وحدة يعني هو période 1 صح. بس عنده 2 électrons périphériques مع هذا وكله on les place شو؟ On le place dans le groupe K8 dans le groupe 8. Pourquoi? Parce que dans le groupe 8 on place tous ceux qui ont une couche électronique remplie مليانة. يعني مليانة على الآخر. يعني مثلا إذا أخذنا النيون يلي هو هون 10 مثلا configuration électronique تبعته K2 L8. فإذا il est bien placé dans la période 2 car il possède 2 couches et dans le groupe 8 parce qu'il possède quoi? Parce qu'il possède 8 électrons. بس كمان ال 8 électrons هي معناتها شو؟ L8 معناتها il est rempli. La dernière couche est complètement remplie. Et puisque la couche K se remplit par 2 électrons, on place l'hélium aussi avec le groupe 8 parce que sa couche est remplie. مليانة على الآخر. من هيك بنحطه exceptionnellement dans cette position. Ok.
Après qu'on a placé les éléments dans un tableau périodique, il faut savoir quoi aussi? Il faut savoir le nom de quelques familles de ce tableau périodique. Donc, les principales familles du tableau périodique. عن شو عم بحكي؟ حدا عارف؟ إذا تذكر عن شو عم بحكي يعني؟ شو هن les principales familles du tableau périodique؟ هن 4 familles لازم نعرفهم شو هن؟ هن les alcalins, les métaux alcalins, les métaux alcalino, Les halogènes les halogènes et les gaz rares. les gaz. هن أول اثنين وآخر اثنين يعني بالكولون بالجروب. فإذا الميتو الكلام هن جروب سوف اش. الاش محطوط معهم بالغلط مثل ما بيقولوا، هو ما له علاقه فيهم. فالجروب ان كلهم اسمهم ميتو الكلام ما عدا مين؟ ما عدا الهيدروجين. اوكي. الميتو الكالينو تيرو هن الجروب 2. الهيدروجين هن الجروب 7 الافون ديرنيي. والغاز رار هن الجروب 8. اوكي. ليه بيهمنا انه نعمل كلاسيفيكاسيون للاليمون en métaux et non métaux؟ لانه حتى نعرف البروبريتي تاعهم. هلا بنشوف كيف. فاذا les métaux alcalins groupe 1 sauf H، les métaux alcalino-terreux groupe 2، وزيادة عنهم في عندنا ميتال واحد موجود بالجروب 3 نحن بندرسه السنة هو الألومنيوم. اوكي. فاذا les métaux étudiés en EB9 sont منهم كتار يعني فينا نعدهم إذا بدنا، بس sont groupe 1 H، groupe 2 et AL. الباقيين بيكونوا نون ميتو ما عدا اكيد الغاز رار هن نون ميتو اكيد، بس هن انيرت. يعني شو يعني انيرت؟ يعني ne font pas de réaction ne font pas de liaison. اوكي. فاذا الالوجين سون دي شو دي نون ميتو اكيد، ما هيك الالوجين صاروا جروب شو؟ جروب 7 يعني صاروا نون ميتو. من هيك ما سميناهم ميتو الجوجين، مثلا سمينا ميتو الكلام ميتو الكالينو تيرو بلس الالومنيوم. هدول الميتو. ليش بيهمني اميز بين الميتو والنون ميتو؟ لانه بعدين بس بدي ادرس عن الليزون لي ميتو بير على طول. اوكي. بيرد des électrons pour former des cations. لكن الاتوم وقت يخسر الكترون تحول لشو؟ لكاتيون. الجروب 1 بس يخسروا الكترون بصيروا ايون Na بلس Le يعني عنده بلس وحده. الجروب 2 بس بيخسروا 2 الكترون بصير عندهم Ca2 بلس Mg2 بلس بصير 2 بلس 2 بلس. الالومنيوم وقت يخسر بيخسر 3 الكترون بصير Al3 بلس. D'accord? Donc le métaux perd des électrons pour former des cations. وقت يكون في ميتال وبده يعمل ليزون مع نون ميتال
بتكون النوع الليزون بنسميها une liaison ionique. Donc les métaux forment avec les non-métaux des liaisons ioniques. بينما les non-métaux entre eux, les non-métaux entre eux forment des liaisons covalentes. فإذا على طول بس يسألوكم comment se forme une liaison لازم تتأكدوا بين شو عم بتصير هالليزون. إذا لقيتوا إنه واحد منهم هو ميتال وواحد نون ميتال معناتها الليزون شو رح يكون الناتور تبعها؟ ليزون ايونيك. إذا لقيتوهم إيونيك. اثنيناتهم نون ميتال بيكون الليزون شو؟ كوفالنت. اوكي؟ كيف بنعرف الميتال؟ قلنا ما في صعوبة، لازم نحفظ بس شغلة وحدة، إنه بس أعمل الكونفيجراسيون إلكترونيك وأحدد جروب. إذا طلع جروب 1 ما عدا الهيدروجين وجروب 2 او الالومنيوم، اذا كان عم بحكي عن الالومنيوم بيكونوا ميتو. بقيه الاشياء اللي بيمرقوا معنا بالاوبن بيكونوا نون ميتو، اجباري نون ميتو. اوكي. الغاز رار هن الاليوم بيخلص بكادو والباقيين كلهم بيخلصوا ويت، ال ويت تو ام ويت. انتم بتاخذوا بس 3 غاز رار يعني بالاوبن يلي هن الاليوم والنيون والارجون. اوكي. هدول غاز رار ما بيعملوا ليزون اصلا، ما بيعملوا ليزون. اوكي. فما بيسالوكم انه بيعملوا اذا عملوا ليزون ولا ما عملوا ليزون. هلا كومون اكسبليكي لا فورماسيون دون ليزون؟ على طول الجمل ذاتها بدنا نحاول نحفظها مشان ما نغلط. اذا كان عندي ليزون ايونيك، اوكي، اكسبليكي لا ليزون، لا فورماسيون دون ليزون ايونيك. ناخذ اكزامبل مشان نفهم اكثر، يكون شيء ملموس. اوكي. فرضا قالوا لكم عندنا Na قالوا لكم عندنا Na اونس. اوكي. وقالوا لكم عندنا سائل للسات. كيف بلش انا بروبليمي حتى افسر الفورماسيون دو لا ليزون انتر ان اي اس ال؟ انا فرضا بالاول ما بكون عارف انها ايونيك حتى. شو بعمل؟ اول شغله ببلش اعملها بكتب الجمله اللي على طول لازم اكتبها، انه لو نومبر دي الكترون ايجال لو نومبر دو بروتون باسكو سي ان اتوم neutre، حتى يحق لي يقول انه il possède combien d'électrons؟ لان 11، لانه هو بس يكتب لي ان 11 بيكون عاطيني النومبر دو شو؟ عاطيني النومبر دو بروتون. كيف انا بدي اعمل كونفيغوراسيون الكترونيك اذا ما معي النومبر دي الكترون؟ لازم افسر له انه انا لانه الاتوم نوتر دونك لو نومبر دي الكترون ايجال لو نومبر دو بروتون ايجال 11. هلا بدي اوزع ال 11 وين؟ بدي اوزعهم على K2 L8 M1، بينما السائل رح اعمل 17 كمان، رح يصيروا شو؟ K2 L8 M7. تمام. هلا جو ديترمين لا ليني الى كولون. هيدا اي ليني واي كولون؟ K2 L8 M3 عنده 3 كوش، يعني شو؟ يعني بيريود 3. اوكي. عنده un électron périphérique، électron
بيريفيريك او ان الكترون دو فالونس اللي بدكم اياه. هي ذاتها معناتها شو؟ جروب. هذا بالنسبة لمين؟ للN A. اوكي، انا بكتب ملاحظة لإلي اذا بدي، بما انه طلع جروب A، هل هو ميتال ولا نون ميتال؟ شو رأيكم؟ ميتال. ميتال. بدي اكتبها هون انه هو ميتال تتذكر. هلا هون نفس الشيء، حددوا لي الكوش يعني البريود والجروب للسائل للسات كدو ال8 ام 7. فاذا كمان 3 كوش يعني بيريود 3 7 électrons de valence يعني جروب 7. جروب 7 يعني نون ميتال هيك. هلا صرت بعرف انه اذا بدهم يعملوا ليزون بين بعضهم ان او سي ال، بما انه واحد منهم ميتال وواحد منهم نون ميتال، دونك شو رح يكون نوع الليزون؟ رح يكون ليزون ايونيك. الكوفالونت بتصير بين اثنيناتهم نون ميتال. يونيك. فاذا واحد ميتال وواحد نون ميتال، اذا طلعوا اثنيناتهم نون ميتال بقول كوفالونت. اذا طلعوا واحد ميتال وواحد نون ميتال معناتها اكيد الليزون هي ايونيك. كومون سو فورم لا ليزون ايونيك؟ كومون جو ليكسبليك؟ بدي احكي عن كل واحد منهم لوحدهم. مثلا الاتوم ان ا، لاحظتوا الاتوم ان ا عنده K2 L8 M1، لكن il va perdre ce M1 هيدا، اذا خسر الام 1 هيك بصير عنده K2 L8، يعني بصير عنده 8 الكترون sur la dernière couche. ال 8 الكترون sur la dernière couche بنسميها الاوكتي، اسمها لا ريغل دو لوكتي. اوكتي يعني اوكتو يعني 8. Donc je dis l'atome Na perd un électron pour vérifier la règle de l'octet يعني 8 et donner l'ion. اي ايون بصير ال Na اذا خسر الكترون بصير Na بلس. اوكي، بنحكي كمان عن الكلور. شو بقول عن الكلور؟ بقول لاتوم Cl شو بده يعمل؟ الفا غانيه ولا الفا بيردر؟ نطلع عليه مزبوط. الالكترون يلي خسروا ال Na اللي هو صار هون L8 خلاص، هالالكترون هيدا وين بيروح؟ بيروح على الام 7، بصير مع ال 7 بلس 1 بصير 8، بصير ام 8، بصير السي ال فيريفي اوسي لا ريغل دو لوكتي. فاذا الفا غانيه كمان ان الكترون pour vérifier كمان la règle de l'octet. La règle de l'octet et donner l'ion شو؟ إذا ربح بصير Cl moins. أوكي، بعدين بنقول إنه Na plus et Cl moins s'attirent pour former une liaison ionique. هيك. Et le composé ionique إذا بدكم، le composé ionique donc ça c'est pour la liaison ionique. هلا مثلا اذا عطيونا بدنا نشوف الليزون بين السائل
ديجا عاملينها السي ال والاش اش. اوكي. الاش شو الكونفيغوراسيون الالكترونيك تبعتها؟ ك 1 يعني اون كوش. شو معناتها اون كوش؟ يعني بيريود un électron de valence يعني جروب 1 بس مع هيدا وكله، مع انه جروب 1 il n'est pas un métal، ما هيك هو اكسبسيون عن الجروب 1، فاذا c'est un non métal. واذا اخذنا تذكرنا السائل رح ارجع انقله من فوق هو ذاته، ما حارجع عيده، عاملينها ديجا. فاذا هون نون ميتال ونون ميتال، اثنيناتهم نون ميتال، فوق وتحت نون ميتال. معناتها شو؟ معناتها الليزون رح تكون كوفالنت. فاذا وقت يكونوا اثنيناتهم نون ميتال الليزون بتكون كوفالنت. شو يعني الليزون كوفالنت؟ يعني ما فيها بير وغاني. بنشوف التكست كيف بنكتبه بدون بير وغاني. هون كنا نكتب بير وغاني هيك ان ا بير سي ال غاني، لانه كانت الليزون شو ايونيك، لانه الان ا سيتي ان كوا ان ميتال. بينما هون الهيدروجين سيت ان نون ميتال والكلور سيت ان نون ميتال، فاذا ما حدا رح يربح وما حدا حيخسر. فاذا ما في الهيدروجين يعطيه الكترون للكلور، ولا الكلور بيقدر يعطيه الكترون او ياخذ الكترون منه. فاذا شو حيعملوا؟ ils vont mettre en commun des électrons. اوكي. فاذا بكتب عن كل واحد لوحده، بس شوفوا كيف بكتب، شو بتفرق. فاذا الاش هلا لاتوم اش ما بقول لا بير ولا غاني، بقول a besoin a besoin combien d'électrons. اذا الاش عنده ان سول الكترون والكوش كا بتعبي على قديش؟ على 2، ما هيك؟ فاذا ناقصه بعد ان الكترون pour compléter sa couche K2. فاذا a besoin un électron pour vérifier la règle de Dewey. هالمرة الهيدروجين الوحيد من النون ميتو كي فيريفي لا ريجل دو دويي مش دو لوكتي. ليش؟ لانه ما بصير عنده 8 بس ياخذ الكترون، بصير عنده 2. فاذا pour vérifier la règle de Dewey. L'atome Cl كمان a besoin un électron pour vérifier la règle de l'octet، لأنه هو عنده 7 بده بعد إلكترون تيصير 8. فإذا Cl a besoin un électron pour vérifier la règle de l'octet. شو بدهم يعملوا هلا حتى اثنيناتهم يلبوا حاجات بعضهم؟ شو لازم يصير؟ il y a mise en commun، بتشاركوا. اوكي. d'un doublet électronique، d'un doublet électronique او de 2 électrons مثل ما بدكم، مثل ما بيرح بترتاحوا. فاذا الكترون بيجي من الهيدروجين والكترون بيجي من السائل، بتشاركوا بين بعضهم. كيف بعرف انه الكترون بالكترون؟ اذا بستعمل الكونفيغوراسيون لا ريبريزونتاسيون دو لويس يلي ما لحقنا نحكي عنها اليوم.
فإذا représentation de Lewis بنكتبها هلا المرة الجاية بنرجع نحكي عنها. Il y a mise en commun d'un doublet électronique entre les deux atomes et formation d'une liaison covalente. هي بنقول لها simple لأنه بس في un doublé. لو في deux doublés يعني 4 إلكترون كنا قلنا double. لو في 3 doublés كنا قلنا triple. فإذا information d'une liaison covalente simple et la molécule HCl. la molécule HCl. هون بحق لي اقول موليكول، فوق ما حطيت موليكول، لاحظتوا كتبت composé ionique. le composé ionique ما قلت موليكول لانه الموليكول ما لازم يكون فيها ريزيون. ok donc on continue la fois prochaine inchallah. au revoir. bye bye. رح ابعث لكم هيدا اكيد الPDF. Au revoir. au revoir.